بنقلع ايه، سكران مبلع ايه، حب نقلع كلها تحب تقلع. نقار السلام عليكم اخويا، تيجي عاد تيجي ايجا يا حبيبي يا صاحبي الغالي، وينك؟ اعوذ بالله من تيجي عاد بوسك. ايش احوالك؟ يا جاه ربي من البوس، يجي من البوس، نعرفها راه عاقبة البوس هذه بشومه. ان شاء الله عامك مبروك عليك انت وعلى كافة الشعب التونسي الشقيق، وربي يحييك لامثاله. ما عاد تقولها لي هذه، ما عاد تقولها لي ربي يحييك امثاله، ما عاد تقولها لي. ليش مش يحييني ربي لامثاله؟ لا المارك هذا اللي يحكموا فينا ولا المارك الكيف كنا الكل شادين الربوانات. يا معلم مقبولة من صاحبي. ابعد ابعد ريحتك هاي زفر. يا ودي ايش نعملوا؟ ايش نعملوا انا قاط؟ يا ودينا على بكري ملقيني يا خويا ملقيني. على بكري يا راس عام سنين بديت على بكري فرحان بروحك. يا تبدل اللوك والجبه ها؟ يا بابا يا بابا. يعجبك الحديد. ما تحتها شيء الجبة؟ لا تحتها سروال. والصبحه والواحد. يزي ما كد. اش فما لاباس؟ ما ثم شيء، تاب علي ربي وليت نصلي وماشي للجامع، مانيش فاضي الحكاية. ان شاء الله ربي يتوب علينا، تستناني عاد. احنا ضد التوبة، تعرفني انا ضد التوبة. ماك ضد التوبة. انا نتمنى نتوب يا نقار غير الله. تحب التوبة؟ ما جاتش الفرصة. تو تجيك الفرصة. اما انت ديما تحسبها بالغلط انا نقول. كيفاش نحسبها بالغلط؟ ديما حسبت تو واحد ماشي لبيت ربي معرض له هكا رسول الله الشواطين. ايه انت ما في بالكش راس عام. هي في بالي اش نعمل لها راس عام؟ ايه ما لقيت التوب كان في راس العام. ايش فيكم تحسب هاك حاسبها انت بالغلط. يا ودي راس العام هذا بالسوري تاع قرة بالعربي تاع روامه، اش دخلنا فيه؟ تاع قرة. الامام اللي فات يحكي عليها راس العام قال لك خاتينا. تو مازلت انت بتفرق بين الروامه، احنا فتناهم الروامه مغاد، الراجل طالع زقيته عريان وتقول لي ده احنا فتنا الروامه يا نقار. ايش يهمنا فيهم؟ ايش يهمنا فيهم اخوي؟ ما نجدوش العباد، هاي تسمى نميمة هذه. ساعات تقعد تتذكر ليلة راس العام عملناهم اعطيناها. الراك يا نقار. لا حتى الله يعود. وانت خلطتها زاد اعطيتها. اما صاحبك ما نساكش، روحت بيك ها بالبرويطه. يحشم عاد يحشم عاد جزء من الضايع، توني داخل جديد البيت. مروحين بالبرويطه. والله مش نمشي ونخليك. شاف ربي ساهو ما شافتكش بالبرويطه. جزء من الضايع الناس تستنى فيا. والله البرويطه تو عندي. اسف. ودي جزء من الضايع. وفخذ الدندون تتذكر؟ تفضحني، هذيك ما تحب الحق. وقت اني لحين ليلة. يا ترجميك. وانت لحيت علي بالدندون والله تقطع علي النفس. تضرب فيه انت في خذ الدندون غدق. ما عادش ريت هذيك، ما عادش تتعاود، عادش تقول يا حسرة يا حسرة. ما عادش تتعاود. اما والله تتعاود، كان نحبوا نعاودها نعاودها. ايش رايك؟ هاي تكونش راجل، صلي على النبي. صلى عليه وسلم. تكونش راجل نعاودها الليل. ودي راني نصلي وماشي للعصر ما عادش علي بكري هذيك. يا ودي لما تصلي ما تصليش قلت لك هذا تصلي تتوضا تصلي على روحك. ها نعاودها الليل، راس العام فوتوا راس العام ونتوبوا مع بعض. يا خويا لا ما نجمش بيك ماشي للجامعة طول العصر مازال درجين على العصر. يا ودي انا تو قلت لك ما تصليش العصر، اش رايك نعاودها يا اخويا النقار ونحفلوها؟ راهو راس عام راهو 2019 داخل بقوة، قال لك سنة القلاع. مرة أخرى مش نقلعوا. مش نقلعوا مرة أخرى، ديما سنة الهجة والخجة والبري ما يخلش على عجة. لا مش ناخذوا على دندونة. لا عجة ولا حد شيء، الحمد لله. دختاني انا قلت لك ما عادش تتعاود، مش نكذب عليك من الاخر. والله فرنك لا، ما عنديش فلوس، خليني نكذب عليك. هكا انا مش قلت لك فلوس، خسارة عليك يا صاحبي. الشرب علينا. انا نضرب بصدري والشربة، اما كم عليك انت؟ كم علي نية؟ انا ناخذ ب 2000 حمص. حمص؟ طيب هكا انا نقول لك راس عام. شنو؟ دندونه يا نقار. دندونه؟ هاي يا اخي هبلت في مخك. يا ودي راهي الدندونه اغلى من العلوش، اغلى من العلوش بيك. تي الزينة هذا نقار نعرفك تحسبها مليح وما تحيرش. يا اخي قل لي زهو مش مربي الدندون والدجاج. اوه يا زايوه، تو زهو مش تعطيك دندونه، حتى انت قلت بالفلوس وما تبيعهاش زهو، شبيك مخوش انت في مخك؟ والوالة احنا باش نشراها؟ مال؟ ايه تو نركحوا امورنا مع زهو. كيفاش راكم يا ودي ريت هذاكم اقسم بالله دجاجتين ودندونه عطيتها لهم امهم وبشتر هي وامها زاد. صار بالشر وانت شو منفعه شو ربحك من الدندونه؟ راني زهو امها دخلني فيها. صار تقود لحماتك انت، تاك طلعت قواد. مالي قواد لحد شيء والله لا صارها. اسمعني مليح، خلينا نحفلوها الليل. خويا راني مش نعم. زاو نزولها دندون. هاي شنو تكون راجل. طب مخك انت وشنو؟ شنو؟ مش نمشي نسرق زهو هذا اخر طلعه. ايه ايش بيه؟ طب معناتها نسرق داري. فيق على روحك، ما عادش تعاود حتى بالفتقه هذه، سمعت؟ شنو نسرق؟ هذا صلي على النبي، صلي على النبي. مش باش تسرق دارك، باش تسرق حماتك. تستاهل واحد اللطف شهلوبه. دي لافعه بسبعة عروج. خلينا نكعبها، خلينا نكعبها في دندونه باش تكون عبره. دير الزهو والله العظيم، الدجاج يرقد، الدندون يرقد، وزهو والله لا ترقدها. شبيك؟ انا يستعرفني في الامور هذه. انا نعرفك خوف ماضي زاد، مهبط اللام على كل شيء. هيا معايا تو تشوف نهزها الدندونه ولا ما نهزوهاش. يعجبكش تو يا رسول الله، تو هذه غير طلعه. هاي راني ماشي للجامع مش نصلي. يا ودي تو نرجعوا للجامع. صلاة العصر. هاي نحفلوها. هكا ريت الشواطير، الشواطير ديما شدت لي ثنيه، وين يجي يتوب يدوروا بيه، وين يجوا يتوب يدوروا بيه. يا ودي هيا تبعني واسكت تو تشوف الليلة مشومه، مش نعطاها انا مشومه. والله خلي عندي. شنو؟ هات السبحة جاي. خلي هني ريحتك زفر. هكا اول مرة الواحد مش يبدا يسرق يهبط على داره. ما تجرب تجرب، انت قاعد تجرب بدارك. تبدا بالريش مش باهي. هاودي تبعني واسكت. امشي. الرحمن الرحيم. نقار الركب شاشط تسرق فيا انا، يا نهار مشوم زاد. لا لا شنو لا شنو؟ صوروا في الفيلم، في فيلم. فيلم شنو زاد؟ فيلم تاع راس العام، تاع راس العام. فيلم شنو راس العام؟ هبالك. فيلم في راس العام، فيلم في راس العام، عنوانه في جرة ولاد الحرام. راهو راس عام، راهو 2019 داخل بقوة، قال لك سنة القلاع. مرة أخرى مش نقلعوا. مش نقلعوا مرة أخرى، ما سنة الهجة والخجة والبريمة يحضر على الهجة. سنة القلاع. سنة رقدت زعما، زهو رقدت. رقدت. شد في رجلي. شد في رجلي بتدقدقنا اليوم. حق شد في رجلي، الشدة في الله، الشدة في الله. الشدة في الله، داخلين بتربي هنا. شوي.